أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الإنشاء إن كان طلبا استدعى مطلوبا غير حاصل وقت الطلب. بۇ ئىنشانىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلمۇل مائانى دېگەن بىر باب ئوقۇۋاتتۇق. بۇ ئىلمۇل مائانىنىڭكى ئۆزى مانا سەككىز بابنىڭكى ئۆزىدە مانا مۇنھەسىر بولىدۇ دېگەنتۇق. سەككىز بابنىڭكى ئۆزى مۇنھەسىر بولۇپ، مانا ئالدىنقى دەرسنىڭكى مانا ئۆزىدە قانچىسى تۈگىدى؟ ئەنە بەش-ئالتىسى تۈگىگەنچۇ بولدى ئەمدى. ئۇ قاۋۇ، مەسىلەن، مۇسنەد ئىلەي، مۇسنەد، ئىسناد، ئۇنىڭدىن كېيىن مۇتەئەللىقاتۇ فېئىل. ئۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن قەسىر دېگەن بۇ مەزمۇندا بۇ نېمە قىلدى؟ ئەنە تۈگىدى. ھازىر ئەمدى بەشىنچىسىنى تۈگىتىپتۇق. بەش نەرسىنىڭكى ئۆزىنى. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئالتىنچىسى بولغان ئىنشاغىچۇ كېپتۇق. ئىنشا ئىلم مائانىنىڭكى بىر پەسلىنىڭكى ئۆزى شۇكەن. ئەمدى ئىنشا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىنشا دېگەن ئەسلى لۇغەت مەنىسى ئەنشەئە يۇنشىئۇ ئىنشائەن دېگەن گەپنىڭ ئۆزى پەيدا قىلدى دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى بىر نەرسىنىڭ ئۆزىنى يېڭىدىن پەيدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئىنشاچۇ بولىدۇ. مانا يۇقىرىدا بىز دەپ ئۆتۈلدۇق. خەبەر كالامنىڭ ئۆزى يا خەبەرى بولىدۇ، يا ئىنشا بولىدۇ دەپ. خەبەر بولىدۇ دېگىنىمىز، يەنى يۇقىرىدا ئەمەلىيەتتە بولۇۋاتقان بىر ئىشنىڭ ئۆزىنى بىر ئادەم بۇنى كۆرۈپ بىلىپ ئىككىنچى بىر ئادەمگە يەتكۈزىدۇ. بۇ نېمە ئۇ؟ خەبەر. ئۇنىڭكى ئەنە، ئۇ بىر قانچە قىسىم بولدى دېدۇق. مانا ما ئىنشا دېگەن ئۇنداقچۇ بولمايدۇ. ياكى ئۇنداق بولمايدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىنشا بولىدۇ، ئىنشا دەيمىز دېدۇق. ئىنشا دېگەن گەپنىڭ ئۆزى يېڭىدىن پەيدا قىلغاندىن كېيىن بۇنىڭدا ئەمەلىيەتتە ما ۋۇجۇدتا بولغان بىر نەرسە ئەمەس. ئۇنى ئۇ ئادەم ھېكايە قىلىپ، ما ئادەم خەۋەر بەرگەن ئىشچۇ يوق. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىنشاچۇ دەيمىز. ئەمدى ما يەردە دەيدۇ مۇسەننىپ. ئەگەر بولسا بۇ ئىنشا مانا تەلەبىي بولغان بولسا، يەنى تەلەپ قىلىش، يەنى گەپ قىلغان ئادەم تەرەپتىن ما ئادەمنىڭكى ئاڭلىغان ئادەمدىن بىر نەرسە نېمە قىلىش باركەن؟ تەلەپ قىلىش باركەن. كى تەقەززا قىلىدىغان بۇ تەلەپ مەتلۇبنىكى ھاسىل بولمىغان. تېخى ئۇ بىر مەتلۇب بار، تەلەپ قىلغاندىن كېيىن تەلەپ قىلغان بىر نەرسە باركى، ئۇ تېخى يوق. تېخى تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە. تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە بولمىغان نەرسىنىڭ ئۆزىنى ئۇنى پەيدا قىل، ئۇنى ۋۇجۇدقا ئەچىق دەپ ئاشۇنداق قىلغان بولسا، يەنى دېمەك، بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىنشا دەيمىز. مەسىلەن، ئوقۇ دەپتۇ. ئىقرا دېگەن بولسا، ئىقرا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئوقۇ دېگەن گەپ، ئوقۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئوقۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ما دېگۈچى ئادەم، ئاڭلىغان ئادەمدىن قىرائەت، يەنى ئوقۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ ئۇ تېخى ھازىر بولمىدى. بۇنىڭ ئالدىچۇ بولمىدى. ھازىر ئەمدى مەن دەيمەن، شۇ ۋاقىتتا دەرھال ئۇنى نېمە قىل، ئۇنى پەيدا قىل. ئۇنى ۋۇجۇدقىچۇ ئەچىق دەپ ئوقۇتۇپ، كىتابنى ئالدىڭغا ئەكىپ، بۇنى ئوقۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەلەبىي دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنى مۇشتاقچۇ دەيمىز ئەمدى. بۇ تەلەبىي، يەنى ئىنشا دېگەنچۇ مۇشۇ ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدە، ئىنشانىڭ ئىچىدە مەيلى ئۇ ئەمر بولسۇن، نەھىي بولسۇن، تەمەننى، ئەرەز، تەرەججى دېگەنلىدەك مۇشۇنداق بىر نەرسە بولسا، تۆۋەندە دەيدۇ، ھەممىنىڭ ئۆزى بۇ گەپنىڭكى ئۆزى بۇ نېمە قىلغاندا ھېكايە قىلغانلىقچۇ ئەمەس. مەسىلەن، ئارزۇ قىلدى. مەسىلەن، نېمە قىلدى؟ ۋاي، بىزنىڭكى كۈنىمىز بىر ئاشۇ ئوبدان بولۇپ قالغان بولسا، پالان ۋاقتىمىز بولۇپ قالغان بولسا دېگەن گەپ. مانا بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ ئىشنىڭكى بولۇشىنى تەلەپ قىلدى دېگەن گەپ. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىنشا دەيمىز. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرما، ئوقۇما، ئۇرما دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بۇمۇ ئىنشا. يەنى ئۇرۇش، ئۇرماسلىق دېگەن گەپنى ئەمدى نېمە قىلغانسەن؟ ۋۇجۇدقىچۇ ئەچىق دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى دەيدۇ مۇ ئادەم، بۇ ئىنشانىڭكى تۈرلىرى ناھايىتى جىق دەيدۇ ئەمدى. ناھايىتى جىق. ئۇنى سان بىلەن توختىتىپ بارغانچە دېگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن تۆۋەندە بىر قانچىسىچۇ دەيمىز. بۇ مۇھىم بولغاندىكىن. مانا بۇ تۈرلەرنىڭ قاتارىدىندۇر تەمەننى. تەمەننى. تەمەننى دېگەن گەپ، تەمەننا، يەتەمەننا. تەمەننۇيەن، تەمەننىيەن دەيدۇ ئەنە. ئارزۇ قىلدى، ئارزۇ ئارمانچۇ قىلدى دېگەن مەنىدە. ئۇندا ئۇنىڭكى تەمەننى دېگەن گەپ، يەنى بىر ئادەم بىر نەرسىنىڭكى قىلىشنىكى، ۋۇجۇدقا بولۇشنىكى ئۆزىنى ئۈمىد قىپتۇ، ئارزۇ قىپتۇ. بۇمۇ نېمە بولىدىكەن ئۇ؟ ئىنشاچۇ بولىدىكەن. ئەمدى، ۋەللەفزۇل مەۋزۇئۇ لەھۇ لەيتە. بۇ تەمەننى ئۈچۈن مانا قويۇلغان لەپزى لەيتىدۇر. مانا لەيتە تەمەننى ئۈچۈن بولىدۇ. بىز ئەمدى نەھۋىدە ئوقۇدۇققۇ ئەمدى. مانا لەيتە دېگەن نېمە ئۈچۈن بولىدۇ؟ بۇ ئىننا ھۇرۇپ بىر مۇشەببەھەت بىلەن قاتاردا بولۇپ، ئىسمىسى زەبەر، خەبىرى نېمە؟ پەش قىلىدىغان قاتاردىن. بۇنىڭ مەنىسى تەمەننى ئۈچۈن بولىدۇ. نېمە دەپ؟ لەيتە شابابە يەئۇدۇ. ياشلىق بىر، كاشكى ياشلىق يېنىپ كەلگەن بولسا ئىكەن، دەپ قېرىغان ۋاقتىدا ياشلىقنىڭ قەدرىنى ئۇ قىلماي بۇ ئادەم ئاخىرىدا نېمە قىلىدۇ ئۇنى؟ ئارزۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەمەننى. بۇ نېمە ئۇ؟ تەمەننى. ۋە شەرت قىلىنمايدۇ. مۇتەمەننانىڭكى ئىمكانىيىتى شەرت قىلىنمايدۇ. يەنى، مەن ئارزۇ قىلغان ۋاقتىدا ئارزۇ قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە بار بولۇشى كېرەك. مەن قايتىدىن ۋۇجۇدقا كېلىشى كېرەك دېگەن شەرت ئەمەس. مەن ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ۋۇجۇدقا ئىمكانى بار بولغان نەرسە بولسۇن، بولمايدىغان نەرسە بولسۇن، ئۇنى مانا تەمەننى دېيىشكىچۇ بولىدۇ. ئارزۇنىڭكى ئىچىگىچۇ كىرىدۇ دەيدۇ. مەسىلەن، لەيتە شابابە يەئۇدۇ. كاشكى ياشلىق يېنىپ كەلگەن بولسا ئىكەن ھە، دەيمىز. بۇ يەردە ئەمدى مانا لەيتە دېگەن تەمەننىنىڭكى نېمە قىلغان، ئۇقتۇرغان بىر نېمە بولدى؟ ھەرپچۇ بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن ئەششاباب نېمە؟ مۇتەمەننا، يەنى ئارزۇ قىلغان نەرسە. يەنى قىلغان ئادەم نېمە قىلدىكەن؟ بۇ يەردە لەيتە دېگەن گەپنىڭ ئۆزى مەن ئارزۇ قىلىمەن دېگەن گەپ يوق. لېكىن ئارزۇ دېگەن گەپنىڭكى بىلدۈرىدىغانغا لەيتە دېگەن گەپنى نېمە قىلغان؟ ۋازى شۇنىچۇ قويغان. قويغاندىن كېيىن لەيتە دەپ كېلىش ئامانە بىز نېمە دەيمىز شۇ مەنە ئېيتىشتا؟ ئۈمىدكى، ئارزۇ، ئۈمىدكى ياكى دەپ باشتا نېمە قىلىمىز ئۇندا؟ مەنىچۇ ئۈمىد. كاشكى، ئۈمىدكى دەپ مەنە ئېيتىمىز. بولمىسا لەيتە دېگەن ئۇنداق گەپ يوق. لېكىن ۋازى ئارزۇ ۋە كاشكى دېگەن گەپنىڭ ئۆزىنى مۇشۇ لەيتە بىلدۈرىدۇ دەپچۇ قىلغان. قىلغاندىن كېيىن قانداقكى زەيد ئابدۇللا ھېلىقى ئادەم بىلدۈرگەندەك بۇنىچۇ بىلدۈرگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ لەيتىنىڭ ئۆزى تەمەننا، مۇتەمەننا بولغان ئاش نەرسىدىكى ئۆزىدىكى ۋۇجۇدقا چىقىشى ئىمكانىيىتى بولمايدۇ دېگەنگە شەرت ئەمەس. مەيلى چىقسۇن، چىقمىسۇن، ھەممە نەرسىگە ئىشلىتىمىز. مەسىلەن، قانداق؟ مانا ياشلىق يېنىپ كەلسە كېرەك دېگەن بۇ ئادەمنىڭكى ئارزۇ قىلغان نەرسە نېمە؟ ياشلىق. ياشلىقنىڭ ئۆزى بىر ئادەم 50، 60، 70، 80 ياشقا كىرگەن ۋاقتى ئۆزىدە ۋۇجۇدقا كېلەمدۇ بۇ ئادەمگە؟ مانا مۇئەييەن بىر دەۋرى بار. ھەر بىر ئادەمنىڭ شۇ دەۋردە بولدى، تۈگەپ كەتتى، ئىككىنچى قايتا كەلمەيدۇ. بۇ ئىمكانىيەت يوق. مانا مۇشۇنداق يەرنىڭ ئۆزىگىمۇ لەيتە نېمە قىلىمىز، ئۇ يەردە ئىشلىتىمىز دەيدۇ. ۋە دەيدۇ ئەمدى. بەزىدە ئارزۇ قىلىنىدۇ، ھەل بىلەن ئارزۇ قىلىنىپ قالغان ئىشچۇ بار. تەمەننى قىلغان ھال ئەسلى لەيتە. ئەسلى قويۇلغان نەرسىنىڭ ئۆزى لەيتە. لېكىن لەيتە بولماي، ئۇنىڭكى ئورنىغا مانا ھەلنى ئىشلىتىدىغان ئىشمۇچۇ بار. ئەسلى ھەل نېمە ئۈچۈن؟ ئىستىپھام ئۈچۈن. يەنى مۇتەكەللىم نەرسە بىلمەپتۇ، بۇنىڭدىن مۇخاتەپتۇ، سوراپتۇ دېگەنلىكنى بىلدۈرىدىغان، شۇنىڭ ئۈچۈن قويۇلغان نېمە ئۇ؟ لەپزى ھەل دېگەن. مەسىلەن، ھەل زەيدۇ قائىمۇن دېگەن، زەيد ئۆرە تۇرۇپتۇ دېگەن، زەيدنىڭكى ئۆرە تۇرغانلىقىنى ئۆزى مۇتەكەللىم بىلمەيدۇ، مۇخاتەپتىن سورايدۇ. بۇنىڭ ئۈچۈن، لېكىن ھەلنىڭ ئۆزى دەيدۇ، بەزى ۋاقىت ئۆزىدە تەمەننى ئۈچۈنمۇچۇ بولۇپ كېلىدۇ، ئۇ چاغدا ئىستىپھامچۇ ئەمەس دەيدۇ. نېمە دەپ؟ ھەللى مىن شەپىئىن دەپتۇ. ۋاي، ماڭا بىر قۇتقازغۇچى، شاپائەت قىلغۇچى بارمىدۇ؟ دەپتۇ. بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى بارمۇ دەپ ئۇنى سوراش ئەمەس، بۇ ئارزۇ قىلىش. نېمە دېگەن گەپ؟ يەنى ماڭا بىر، كاشكى، ماڭا بىر شاپائەت قىلغۇچى بولۇپ قالغان بولسا ئىكەن ھازىر. بەك قىيىنچىلىق ئەھۋال قالغاندىن كېيىن، ھەللى مىن شەپىئىن، ماڭا شاپائەت قىلغۇچى بارمۇ؟ بۇ قاراپ باققان بولساڭ ئارزۇ قىلىۋاتىمەن دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە سوراپ نېمە قىلىشچۇ ئەمەس. مانا، ئۇ بىر جايدا بىلىدۇ ئۇ ئادەم، شۇنىكى جەزمەن ئۇنىڭ ئۈچۈن نېمە يوق؟ شاپائەت قىلغۇچى يوق. شاپائەت يوق، قىلغۇچى يوق بولغان ۋاقتىدا ئۇ ئادەم دەيدۇ، ھەل لى مىن شەفىئىن، ماڭا شاپائەت قىلغۇچى بارمىدۇ؟ ۋاي، شاپائەت قىلغۇچى بارمىدۇ؟ مەن بۇ قىلىپ قالغان بولسام، ما ئىشنى قىلىۋالغان بولسام، كېلى دەيدىغان ئىشچۇ بار دەيدۇ. يەنە بەزىدە يەنە ئارزۇ قىلىنىدۇ. نېمە بىلەن؟ لەۋ بىلەن. ئەسلى لەۋ بىلەن يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئۇ شەرت. شەرتنىڭكى، شەرت ئۈچۈن بولۇپ، ئىككى دانە جۈملىگە كىرىپ، بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى ئىلگەركى زاماندا بولمىغاندىكىن، بۇنىڭكى جازاسى نېمە قىلمايدۇ؟ مۇنتەپىي بولمايدۇ دېگەنلىكنىڭ ئۈستىچۇ بولىدۇ دەپ نېمە قىلدۇق؟ يۇقىرىدا ئوقۇدۇق. ئەمدى ما يەردە دەيدۇ، لەۋ دېگەن گەپنىڭ ئۆزى بەزى ۋاقىتتا تەمەننى ئۈچۈنمۇچۇ كېلىپ قالىدۇ. نېمە دەپ؟ لەۋ تەئتىنى پەتۇھەددىسەنى. ماڭا كەلگەن بولغان بولسا كاشكى، مەن سىزگە سۆزلەپ بەرتىم ئەمەسمۇ؟ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. بۇ نېمە دېگەن گەپ ئەنە؟ كەلگەن بولسا كاشكى ئارزۇ قىلدى ئەنە. بۇ نېمە بولدى؟ تەمەننى ئۈچۈنچۇ بولدى نەسب بىلەن. ئۇ چاغدا بۇ لەۋنىڭكى ئۆزىنىڭكى تەمەننى ئۈچۈن بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا مۇزارىنىڭ ئۆزى نېمە كېلىدۇ؟ ئۇ چاغدا زىبەر ئوقۇيمىز. پەتۇھەددىسەنى سە دەپ ئوقۇيمىز. ئەمما پەتۇھەددىسنى دەپ ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ لەۋنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ تەمەننى ئۈچۈن بولمايدۇ. جەزم قىلىپ قويسا شەرت بولىدۇ. كەلگەن بولساڭ ئىدىڭ، مەن سەنگە سۆزلەپ بېرىتتىم دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا بۇ تەمەننى ئۈچۈن ئەمەس. بۇ شەرت ئۈچۈن بولىدۇ. ئەمما بۇنى تەمەننى بىلىش ئۈچۈن جەزمەن ئۇنىڭكى جازاسىنىڭكى ئۆزى مۇزارىگە كىرىپ، ئۇنىڭكى ئېرابى نېمە ئوقۇلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ. زىبەرچۇ ئوقۇلىدۇ. خوش، ئىش مۇشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تەمەننى توغرۇلۇق مۇشۇنچىلىكچە بولدى. دېدى ئىمام سەككاكى. گوياكى تەندىم ۋە تەھزىننىڭ ھەرپلىرى بار. ئۇ قاۋۇن پۇشايمان قىلدۇرۇش ۋە ئۇ قىزىقتۇرۇشنى بىلدۈرىدىغان، مانا، ئەرەب تىلىدا بىر قانچە سۆزلەر بار. بۇ ئادەم دەيدۇ، رەسمىي ئەمەس. گويا مەن شۇنداق ئويلايمەن دەيدۇ. گوياكى تەھزىز ۋە تەندىمنىڭ ھەرپلىرىكى ئۇ، ھەللا، ئەللا. مانا ئىدى. مانا ھەمزىنى، ھانى، ھەمزە قەلب قىلىش بىلەن. ھەدە ھەللا ۋە ئەللا يا. ئۇنداق بولغاندىن كېيىن ئايەتتە ئەسلى ھەللا بولۇپ، ھەللانىڭكى ئۆزى ھەمزە قەلب قىلىپ ئەللا دېگەن گەپ. ۋە لەۋما ۋە لەۋلا ۋە لەۋما. ئېلىنغۇچىدۇر بۇ ئىككىسىدىن. مۇرەككەپ بولغان ھالەتتە، مانا ئېلىنغان ھالەتتە بۇ ئىككىسىنىڭكى ئۆزىنى مۇرەككەپ بولغان ھالەتتە لا ۋە ما بىلەن. ئەسلىدە لەۋ. بۇ لەۋلا ۋە لەۋمانىڭكى ئۆزى، بۇ ئىككىلىسى ئانىدىن نېمە قىلدى؟ ئېلىندى، لا بىلەن بىللە قوشۇپ ما بىلەن. ئەسلى لەۋتى، لەۋنىڭكى ئاخىرى مانى قوشتۇق. ئۇنىڭدىن كېيىن ياكى نېمىنى قوشتۇق؟ لانى قوشتۇق. ئەسلى لەۋ نېمىتى؟ تەمەننى ئۈچۈنتى. بۇنىڭدىن مۇرەككەپ بولغان ئەسلى. ئەسلى شۇنىڭدىن كەلگەن. كەلگەن بولغاندىكىن دەيدۇ بۇ تۆتىنچىسى، مەزىد بولغان ھالەت بۇ ئىككىسى، بۇ ئىككىسى ئوشۇق. لەۋما، لەۋلا دېگەندىكى ئۆزىدە بۇ يەردە ئاخىرى كەلگەن لا بىلەن ئاشۇ مانىڭ ئۆزى زىيادە. بۇ ھېچنېمە مەنىنى پەيدا بىلدۈرمەيدۇ. بىلدۈرمىگەندىكىن ئەسلى، بۇنىڭ ئەسلى لەۋ. لەۋ يۇقىرىدا بىز نېمە ئۈچۈن كەلتۈردۇق؟ تەمەننى ئۈچۈن كەلتۈردۇق. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئىمام سەككاكى. گوياكى مۇشۇ تۆت ھەرپنىڭكى ئۆزى نېمىشقا؟ نېمىشقا بۇنداق مانىدا تۇغۇلدى، مانىدا ئالدى دەيمىز دېسە، چۈنكى لەۋ بىلەن، لەۋلا بىلەن لەۋمانىڭكى مەن ئۆز ئىچىگە ئالغۇزغانلىق جەھىتىدىن تەمەننىنىڭ مەنىسى. بۇ لەۋلا ۋە لەۋمانىڭكى ئۆزىنى بىز ئاشۇ نېمىدىن ئالدۇق، مانا ئاشۇ لەۋدىن، مانا ئاشۇ قوشۇلغان نەرسە دەپ مۇشۇنداق دېدۇق. دېيىشىمىزدە، چۈنكى لەۋلا بىلەن لەۋمانىڭ ئۆزى بۇنىڭ ئىچىگە تەمەننى دېگەن مەنىچۇ بولسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، بۇنى قوشقان گەپ. قوشقانلىقىدىكىن، بۇنىڭدا ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇنىڭغا ئاساسەن پەيدا بولىدۇ بۇنداق مەنىنىڭكى ئۆزى مازىدا تەندىم. تەندىم بولۇپ، پۇشايمان قىلدۇرۇش. نېمە دەپ؟ ھەللا ئەكرەمتە زەيدەن. ھە، زەيدنى ئۇلۇغ قىلساڭ بولماسمىتى؟ دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدنى ئۇلۇغ قىلساڭ بولماسمىتى دېگەن گەپ. يەنى ئۇلۇغ قىلماي، ئۇلۇغ قىلغان بولساڭ، ساڭا كاتتا بىر ئىش بولدى. ئەمما ئۇلۇغ قىلمىدىڭ، بولمىدى دەپ پۇشايمان قىلدۇرۇش يەنى ئادەمنى. ۋە مۇزارىگە كەلگەن ۋاقىت نېمە بولىدۇ؟ تەھزىز بولىدۇ. مانا لەۋلا، لەۋمانىڭ ئۆزى مازىگە كەلگەن ۋاقىت تەندىم، مۇزارىگە كەلگەن ۋاقىت نېمە؟ تەھزىز. قىزىقتۇرۇش. يەنى بۇنىڭدىكى ئىشقا نېمە قىلىش؟ ۋاي قىلغىن، قىلغىن دەپ. نېمە دەپ؟ ھەللا تەقۇمۇ. ھە، قوپمامسەن، ئەتمەمسەن، قىلمامسەن دەپ مۇشۇنداق دەيدۇ. مانا دېگەندىكىن مۇشۇ گويا، مۇشۇ لەۋلا، لەۋما دېگەنلىرىنىڭكى ئۆزى، شۇنداق ھەللا، مەن ئەللا دېگەن گەپنىڭكى ئۆزى مۇشۇ نېمىنىڭكى، تەمەننىنىڭكى ھەرپىنىڭكى قاتارىدا بولغاندەكلا قىلىدۇ. سىز ئايەدە لەۋ دېدىڭىز، لەۋ دېدىڭىز ۋە ئۇنىڭدىن باشقا ھەلمۇ دېدىڭىز. ئۇنداق بولغاندىكىن ھەل بىلەن لەۋدىن ما، ھەللا، ئەللا، لەۋما، لەۋما دېگەنلەر مۇشۇ ئىككىسى تۇغۇلغان گەپ. تۇغۇلغان بولغاندىكىن مازى كىرگەن ۋاقتىمىزدا نېمە ئۇ؟ تەندىم. مۇزارى كىرگەن ۋاقىت تەھزىز. بۇنىڭدىمۇ تەمەننىچۇ بار. بەزى ۋاقىتتا تەمەننى ئۈچۈنچۇ كېلىپ قالىدۇ. بۇنىچۇ ئۇقۇپ قويۇڭ دەپ ئىمام سەككاكىچۇ مۇشۇنداقچۇ دەپتۇ. يەنە بەزى ۋاقىتتا ۋەقەد يۇتەمەننا بىلەئەللە. بەزى ۋاقىت ئۆزىدە تەمەننى قىلىنىدۇ لەئەللە بىلەن. ئەمدى بىز ئەمدى بۇ ھۇرۇپ مۇشەببەھە پېئىلنى ئوقۇغان ۋاقتىمىزدا نېمە؟ لەيتە ۋە لەئەللە، مە بۇ نېمە ئۇ؟ ئىككىسى بىلەن قوشۇپ ئالتە دانە ھەرپ مۇشۇ ھۇرۇپ مۇشەببەھە پېئىل دېگەنتۇق. بۇ، ئۇ لەيتە، ئۇنىڭكى مەنىسى باشقا، لەئەللىنىڭكى مەنىسى باشقا كەلدى. لەيتىنىڭكى، لەئەللىنىڭ مەنىسى تەرەججى. تەرەججى دەيتتۇق. لەئەللىنىڭ مەنىسى تەمەننى. تەرەججى بىلەن تەمەننىنىڭ ئۆزى، تەرەججى دېگەن بۇ نېمە؟ ئۈمىد قىلدى، كېيىن يەنى بۇنىڭكى بولۇشى ئېھتىمالى بار. يەنى ۋۇجۇدقا چىقىشى چىقىدۇ دېگەن گەپ. تەمەننى دېگەن نېمە دېدۇق ئۇ يەردە؟ قەتئىي ئۇنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئىمكانى يوق. يوق بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئۇ يەرگە نېمىنى ئىشلىتىمىز؟ لەيتىنى ئىشلىتىمىز دېگەن. ئەمدى ما يەردە دەيدۇ ما ئادەم. ئەسلى تەمەننىنىڭكى، ئەسلى تەمەننى تەرەججى ئوخشاش. بۇ تەمەننى ئارزۇ قىلدى، تەرەججى ئۈمىد قىلدى دېگەن گەپ ھەر ئىككىسى ئوخشاش. لېكىن ما ئادەمنىڭ كۆز، ما ئىلىم بالاغەتنىڭ كۆز قارىشىچە، تەمەننى باشقا بولىدىكەن، تەرەججى باشقا بولىدىكەن. بۇ يەردە تەمەننىنىڭكى ئۆزى ئەسلىدە لەيتىنى ئىشلىتىدىكەنمىز. بۇ مانىنىڭ نېمىسىدە. لېكىن لەئەللىنىڭ ئۆزى ئەسلىدە تەمەننى ئۈچۈن ئەمەس، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن؟ تەمەننى ئۈچۈن كېلىپ قالىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئاندىن كېيىن، چۈنكى ئۇ لەئەللىنىڭكى ئۆزى تەرەججى ئۈچۈن بولغاندىكىن، بولۇش ئىمكانى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، ئۇ بالاغەتنىڭ قاتارىغا كىرمەيدىكەن. ئەمما بۇ ھېلىقى بولمايدىغان نەرسىنىڭ ئۆزى بۇنى ئارزۇ قىلىپ كەتكەندىكىن، بۇ ئادەم خىيال قىلدۇرۇپ، مۇنداق بىر چوڭ بىر مەنى چىقارغاندىكىن، بۇ ئىلىم مانىنىڭ قاتارىغا كىرگەن. شۇنىڭ بىلەن دەيدۇ، بېرىلىدۇ بۇ لەئەللىگە، لەيتىنىڭكى ھۆكمىنىچۇ بېرىلىدۇ. لەيتىگە قانداق ھۆكۈمنى بەرسەك، يەنە بۇنىڭكى ھۆكمى نېمىتى يۇقىرىدا دېگەندەك، مانا ئۇ لەيتىنىڭكى ئۆزى، لەيتىنىڭكى، لەئەللىنىڭكى، لەيتىنىڭ ئۆزىگە ئارزۇ قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى ئىمكان بولامدۇ، بولمامدۇ، ھەممىگە ئىشلىتىمىز. ئانداق بولغاندىكىن لەئەللىنى بىز، نەھۋىيدىكىدەك پەقەت ئىمكانى بار نەرسىگە ئىشلىتىمىز دەيدىغان ئۇنداق ئەمەس. ما يەرگە كەلگەن ۋاقتىمىزدا. مەيلى ئۇ لەئەللىنى ئىشلەتكەن نەرسە، ئۇ ئارزۇ قىلغان نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، ئىمكانى بار بولسۇن، بولمىسۇن، ئۇ ھەممە نەرسىگە نېمە قىلىدۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلىتىلىدۇ. ئۇنىڭدا قەتئىي نەزەر. بۇنىڭدا بۇنداق بىر نېمە يوق، شەرتچۇ يوق. دەپ، مانا مۇسەننىپ مۇشۇنداقچۇ دەيدۇ. نېمىشقا؟ لەئەللى ئەھۇججە پەئەزۇرەكە دەپتۇ نەسب بىلەن. كاشكى مەن ھەج قىلغان بولسام، شۇنىڭ بىلەن بىرلىكتە مەن سېنى ئارزۇ قىلغان نېمە، زىيارەت قىلغان بولسامكەن، دەپتۇ. دېگەندىن كېيىن، بۇ نېمە دېگەن گەپ؟ مەن سېنى ھەج قىلىپ، ئۇندىن كېيىن زىيارەت قىلسام دېگەن گەپ، بۇ ئىمكانى بار. بۇ يەردە دەيدۇ، بۇ ئىمكانى بار، نەسب بىلەن ئوقۇيمىز. ئەمما پەئەزۇركە دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى تەمەننى ئۈچۈنچۇ بولمايدۇ. تەمەننى ئۈچۈن بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرت جازانىڭ قاتارىچۇ بولۇپ كېتىدۇ. شەرت جازانىڭ قاتارىدا بولۇپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە بولدى ئەنە؟ مانا، كاشكى مەن، ئەگەر مەن ھەج قىلىپ قالسام، مەن سىزنى نېمە قىلتىم؟ مەن سىزنى زىيارەت قىلتىم دېگەن مەنىدىچۇ بولىدۇ. بۇ دەيدۇ، نەسب بىلەن دېگىنىچۇ شۇ. نېمىشقا؟ نېمىشقا بۇ تەمەننى ئۈچۈن دەيمىز، لەئەللىنى بۇ يەردە دېسە، ئۈمىد قىلىدىغان نەرسىكى ھەج قىلىش ھوسۇلدىن نېمە ئۇ؟ يىراق. يىراق بولغانلىقى ئۈچۈن، چۈنكى بۇ ئادەم بىكار دېمەيدۇ. ۋاي، مەن شۇنداق ھەج قىلغان بولسامكىنە، مۇشۇنداق بىر سېنى زىيارەت قىلغان بولسامكىنە دېگەن، بۇ ئادەم ھەج قىلىش ئىمكانى يوق، يول ئېتىلگەن، پۇل تۈگىگەن يا قېرىپ كەتكەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزى دەيدىغان گەپ. مانا بۇ ئۈمىد قىلغان نەرسە يىراق بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ لەئەللىنىڭكى ئۆزىنىمۇ لەيتىگە ئوخشاش ئاشۇنداق نېمە قىلىپ، بۇنىڭدا تەمەننى مەنىسى كېلىدۇ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە دەپ دېيىشىمىزگە سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ومنها الاستفهام. مانا بۇ بۇ ئىنشانىڭكى تۈرلىرى ناھايىتى جىق دېدۇق. بىرسى نېمە؟ تەمەننى دېدۇق. شۇڭا بۇ تەمەننى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. ھازىر ئەمدى ئىككىنچىسى، شۇ ئىنشانىڭكى لەپزىيلىرىنىڭ قاتارىدىندۇر نېمە؟ ئىستىپھامنىڭكى ئۆزى ئىنشانىڭ قاتارىدىنچۇ بولىدۇ. ئىستىپھام دېگەن نېمە؟ يەنى پەھمى، چۈشىنىشنى تەلەپ قىلىدىغان، تەلەپ قىلىپ بىلدۈرىدىغان بىر لەپزى بار. شۇ نەرسىنىڭ ئۆزىمۇ بۇ ئىنشانىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. ۋە لەپزىكى قويۇلغان ئىدى بۇ ئىستىپھام ئۈچۈن. يەنى ۋازى تەرەپتە قويۇلغان ئىستىپھامنى بىلدۈرسۇن دەپ قويۇلغان لەپزى نېمىدۇر؟ ھەمزىدۇر. ئە. ئىككىنچىسى ھەلدۇر. ئۈچىنچىسى مادۇر. تۆتىنچىسى مەندۇر. بەشىنچىسى ئەييۇندۇر. ئالتىنچىسى كەمدۇر. يەتتىنچىسى كەيپىدۇر. سەككىزىنچىسى ئەينىدۇر. توققۇزىنچىسى مانا، ئەننادۇر. 10-نچىسى مەتادۇر. 11-سى ئەيياندۇر. مانا مۇشۇ 11 دانە لەپزىنىڭ ئۆزى، مانا مۇسەننىپ دېيىشىچە، بۇ نېمە ئۈچۈن قويۇلغان بۇنى؟ ئىستىپھام ئۈچۈن قويۇلغان لەپزى ئەرەب تىلىدا. مانا مۇشۇ لەپزىنىڭ ئۆزى قەيەردە ئىشلىتىلگەن بولسا، ھە، ما ئادەمنىڭ ئۆزى ما گەپتە نېمە قىپتۇ بۇنىڭدا؟ مانا ما نەرسىنىڭ ئۆزى سوراپتۇ، بىلىۋېلىشنى تەلەپ قىپتۇ، چۈشىنىۋېلىشنى تەلەپ قىپتۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ۋازى ئەسلى قويغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق 11 دانە لەپزىنىچۇ قويغان. مانا بۇ نېمىنى، ھەممىنى بىلدۈرىدۇ؟ ئىستىپھامنىچۇ بىلدۈرىدۇ دەيدۇ. ئەمدى بۇمۇ نېمە ئىكەن ئۇ؟ ئىنشا ئىكەن. بۇمۇ ئىنشا ئىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىنشانى بىلىپ تۇرىدىغان، بىلدۈرىدىغان ئاشۇ لەپزىنىڭ ئۆزى 11 دانە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن ھازىر ھەر بىرسىنىڭ ئۆزىدە بىر-بىرلەپچۇ توختىلىدىغان گەپ. ھەمزە تەستىقنى تەلەپ قىلىشچۇ ئۈچۈنچۇدۇر دەيدۇ. سېنىڭ دېگىنىڭ ئوخشاش، ئەقامە زەيدۇن ۋە زەيدۇن قائىمۇن دېگەنگە ئوخشاش. ئەمدى ئەقامە زەيدۇن دېگەن گەپ، بۇ يەردە تەستىقنى تەلەپ قىلىش دېگەن گەپ. يەنى زەيد تۇردىمۇ دېگەن گەپنىڭ ئۆزى قىيامنىكى زەيدنىكى ئۈستىگە چۈشتىمۇ؟ يەنى قىيام دېگەن گەپنىڭ ئۆزىنى نېمە تەستىق دېگەن شۇ نىسبەت. يەنى نىسبەت نېمە؟ قىيامنىكى زەيدكە نىسبەت تېپىشى، زەيد مۇنداق ئۆرە تۇردى دېگەن مۇنداق شەكىلنىكى ئۆزى بولدىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى ماچۇ، ئەچۇ بۇنى بىلدۈرىدۇ. بۇنىچۇ بىلدۈرىدۇ. ياكى زەيد قائىمۇنمۇ دەپتۇ. زەيد ئۆرە تۇرغۇچىدىمۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى زەيد ئۆرە تۇرغۇچىمۇ دېگەن گەپ، يەنى زەيدتىكى قىيامنىڭ ئۆزى بۇ زەيدنىڭ ۋۇجۇدىدا بارمۇ؟ يەنى قىيام، يەنى نىسبەت. بۇ قىيام دېگەن گەپ بارمۇ يوقمۇ دېگەن گەپ. ئۇ چاغدا ھېلىقى ئىككى تەرەپ. ياكى زەيد ياكى تۇردى دېگەن ئانى بىلەن ئەمەس، ئوتتۇرىدىكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا باغلايدىغان قىيام بار، نىسبەت. مۇشۇ نەرسىنىڭ ئۆزى قىيام دېگەن ئۆرە مۇنداق بىر شەكىل. زەيدنىڭ ئاخۇنىنىڭ ئۈستىگە چىقتىمۇ؟ مەيلى ئۇ زەيدلا مۇھىم ئەمەس. مەن شۇ نەرسە ۋۇجۇد چىقتىمۇ ھازىر دېگەن شۇ گەپ بولىدۇ. بۇ چاغدا ھەمزىنىڭ ئۆزىنى بۇ يەر نېمە ئۈچۈن ئىشلەتكەن گەپ؟ تەستىقنى ئىشلەتكەن گەپ. تەستىقنى ئىشلەتكەن گەپ. تەستىق ئىشلەتكەن دېگەن گەپ، يا نېمە دەيدۇ ئادەم؟ ھە، قوپتى، يا قوپتى دەيدىغان گەپ، ئانا قوپتى دېگەندىن كېيىن، ھە، ئۇ چاغدا ما زەيدنىڭكى ئۈستىگە قىيامنىڭكى بولۇش رەسمىي بوپتۇ دەپ ئىشىنىدىغان گەپ. قىيام نېمە؟ نىسبەتلىك گەپ بۇ. ياكى تەسەۋۋۇرنى تەلەپ قىلىش ئۈچۈن بولىدۇ. ھە، ھەمزىنىڭ ئۆزى. تەسەۋۋۇر. بۇ يەردە ئىككى خىل نەرسە بار. بىرسى گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۇ گەپنىڭكى ئۆزىدە ئىككى خىل چۈشەنچىسى بار. بىرسى تەستىق، يەنە بىرسى تەسەۋۋۇر. تەسەۋۋۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ نەرسىنىڭكى، بىزنىڭ كاللىمىزدا ئا نەرسىنىڭ سۈرىتى مېڭىمىزگە ئەكېلىمىز. مەسىلەن، نېمە؟ مەسىلەن، ما يەردە دەيدۇ ئەنە. ئايا دېپسىمۇ قاچىدىكى ياكى ھەسەلمۇ دەپتۇ. يەنى قاچىنىڭكى ئىچىدىكى ياكى نېمىمۇ ياكى، نېمە؟ پەينىر دەيدۇ. دېپس دېگەن نېمە؟ سېرىق ياغ. يەنى دېپسنىڭ ئىچىدىكى سېرىق ياغ، سەمەن دەيدۇ ئۇنى. ياكى، نېمە؟ جۇبۇن، يەنى پەينىرمۇ ياكى ھەسەلمۇ دەپتۇ. مانا بۇ نېمە ئۇ؟ تەسەۋۋۇر. بۇ نېمىنى قىلىدۇ؟ تەسەۋۋۇرنى سورايدىغان گەپ. ئاندىن نېمە؟ تەستىقنى. بۇ يەردە تەستىق دېگەن گەپنىڭ ئۆزى بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى مانا ئالدىن ئالا تەسەۋۋۇر بولىدۇ. تەسەۋۋۇر قانداق بولىدۇ؟ مۇبتىدا خەبەرنىڭكى ئوتتۇرىسى ئىككى ئادەم تەسەۋۋۇر قىلىپ، ئاندىن كېيىن ئا نەرسە ئۆزى ما خەۋەرنىڭ ئۈستىگە يۈگرىسە بولامدۇ، بولمامدۇ دەيدۇ. بۇ بولىدىغان ئىشمۇ، بولمايدىغان ئىشمۇ دەيدۇ. ئۇنى نېمە ئۇ؟ تەستىق ئۇنىڭدىن كېيىن كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن تەستىق، ھە، تامنى ئويلايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن تاماق يېدى دېسە، تام كەلدى دېسە، كەلدى دېگەن گەپنى ئويلايدىغان گەپ. ۋاي، بۇ قانداق گەپ بولىدۇ دەپ ئىككىسى ئويلاپ، ئاندىن كېيىن بۇنى مۇبتىدا خەۋەر قىلىپ، ئانى ئۈستىگە يۈكلەيدىغان بولمايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئانى ئويلاپ بولغاندىن كېيىن، ئەگەر بولىدۇ دېسە، ئاندىن كېيىن تەستىق ئۇ چاغنىڭ ئۆزىچە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەستىق، تەسەۋۋۇر دېگەن شۇ. تەسەۋۋۇر دېگەن، خەۋەرنىڭ ئۆزى مۇبتىدانىڭ ئۈستىگە يۈكلىگىلى بولمايدۇ. لېكىن ئويلايدۇ ئادەم كاللىسىدا. ھۆكۈمچۇ يوق. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەسەۋۋۇر دەيمىز. يەنى تەسەۋۋۇرنى نېمە قىلىش ئۈچۈن بولىدۇ؟ تەلەپ قىلىش ئۈچۈن بولىدۇ. يەنى نېمە دېمەكچى؟ قاچىنىڭكى ئىچىدىكى مانا سېرىق ياغمۇ ياكى ھەسەلمۇ؟ بۇ يەنە نېمە دېگەن گەپ؟ بۇ گەپنىڭكى ئۆزى قاچىنىڭكى ئىچىدە بىر نەرسە بار ئىكەنلىكىنى بىلدى. بۇ تەستىق ئىشلىنىپ بولدى بۇ ئادەم دېگەن گەپ. ئىشلىنىپ بولغاندىن كېيىن، ئەمما قاچىنىڭكى ئىچىدىكى يا ھەسەلمۇ ياكى بۇ نەرسىنىڭ ئۆزى ياكى پەينىرمۇ؟ پەينىرمۇ دېگەن گەپ. پەينىرمۇ دېگەندىن كېيىن، زادى ئۇنىڭكى ئىچىدە بىر نەرسە باركەن، ئىشلىنىپ بولدى بۇ ئادەم. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە؟ تەسەۋۋۇر قىلماقچى. شۇ، ئانى تەستىق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمىتۇ، مەن ئۇقمىدىم، يا ھەسەلمىدۇ ياكى نېمىمىدۇ، نانمىدۇ، بۇ بىلەن ئۇقۇپ بولدۇم دېگەندىن كېيىن، ئانىڭكى بولغان نەرسىنى تەسەۋۋۇر ئەكەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئانى ئاللىباقاچان تەستىق قىلىپ بولغان بۇ تۈگىدى. بۇنى نېمە ئۈچۈنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ تەسەۋۋۇرنى قىلىش ئۈچۈن. ۋە ئەبىل خابىيەتى دىپسۇن، دىپسۇكە ئەۋ فىززىككى دەپتۇ. ياكى، ئۆينە، قاچاڭدىكى خابىيە دېگەن بىر قاچاڭ. قاچاڭدا بارمىدۇر سېنىڭكى ھېلىقى سېرىق يېغىڭ ياكى زىققىدىمىدۇ دەپتۇ. ما يەردە ئەمدى خابىيەدە بارمىدۇر سېنىڭكى سېرىق يېغىڭ ياكى زىق دېگەن قاچىدىمىدۇر؟ خابىيە دېگەن بىر ئايرىم بىر قاچا، زىق دېگەن نېمە؟ ئۇمۇ بىر تاشتا ياسالغان بىر قاچا. ئۇنداق بولغاندىكىن، مۇ يەردە ما ئادەمنىڭ ئۆزى دىپس دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى بار ئىكەنلىكىنى ئۇقتى. لېكىن بۇ ئادەم ياكى تاش قاچىدىمۇ، ياكى ياغاچ قاچىدىمۇ، بۇنىڭدا ئىكەنلىكى بۇنى نېمە قىلمىدى؟ ئۇقمىدى. ئۇقماي، ئۇقمىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭكى تەسەۋۋۇرىنى سورىدى. يەنى مەلۇم ئىكەنلىكىنى ئۇققاندىن كېيىن، ھە، ياق، نېمە دەيدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ياق، نېمە دەيدىغان گەپ؟ ما ئىككىنچىسىدە نېمە دەيدۇ؟ پىززىققى. زىق تاش قاچا، تاش قاچىدۇر دەيدۇ. تاش قاچىدۇر دەيدۇ. ئانىدا نېمە دەيدۇ بىرىنچىسىدە؟ يا دىپس سېنىڭ قاچاڭدىمىدۇر ياكى ھەسەلدىمىدۇر دېگەن گەپ. قاچاندا بىر نەرسە بار ئىكەنلىكىنى بىلىمەن، لېكىن ھەسەلمۇ ياكى سېرىق ياغمۇ بىلمەيمەن. ئۇنداق بولغاندىكىن ئىككى بىر دەپ بەر دېگەن گەپ. ئۇ نېمە دەپ جاۋاب بەردى ئادەم؟ ئۇ نېمە دەيدۇ؟ دىپس دەيدۇ ياكى ھەسەل دەيدۇ. شۇندىن كېيىن، ھە، ھەسەلكەن ئەمەسمۇ دەپ مۇنداقچۇ بىلىدۇ. بۇ نېمە بولدى؟ بۇ تەسەۋۋۇرچۇ بولدى دەيدۇ. ۋە شۇ جەھەتتىن سەت بولمىدى، ئەزەيدۇن قائىمۇن ۋە ئەمرەن ئەرەبتە دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بولمىدى؟ ئۇ يەردە سەتچۇ بولمىدى. بۇلغارلار نەزىرىدە. ئايا زەيد ئۆرە تۇردىمۇ ئۇ زەيد؟ ياكى ۋە ئەمراخۇننى تونۇدۇڭمۇ دېگەن گەپ نېمە ئەمەس ئۇ؟ سەتچۇ بولمىدى دەيدۇ. نېمىشقا؟ ئەنىڭكى ئۆزى تەسەۋۋۇر ۋە تەستىق ئۈچۈن كەلگەندىكىن. بۇ يەردە ئەزەيدۇن قائىمۇن دېگەن گەپ، ئايا زەيد ئۆرە تۇردىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە دېمەكچى؟ ئەسلى زەيدنىڭكى ئۆزى قائىمۇننىڭ بېشىغا تەكىت بولىدۇ. تەكىت بولغاندىكىن زەيدۇن قائىمۇننى بىر تەكىتلىدۇق، نىسبەت بار. قائىمۇننى يەنە بىر تەكىتلىدۇق. جەزمەن ئايى زەيدلا قائىمنىڭكى ئوتتۇرىسىدا نىسبەت كۈچلۈك بولدى. كۈچلۈك بولغان نىسبەت بار دېگەن گەپ بولدى. بار دېگەن گەپ بولغاندىكىن، يەنى بۇ چاغنىڭ ئۆزىدە قىيام دېگەن بىر نەرسە بولدى. قىيام دېگەن نەرسە شەك يوق. لېكىن زەيدنىڭ ئۆزىمۇ ياكى دېگەننىڭ ئۆزى بۇ سەت بولمايدۇ. نېمىشقا؟ بۇ تەسەۋۋۇر. تەسەۋۋۇر بولغان قىيامنىڭ ئۆزى بولۇپ بولدى. بولۇپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىيامدا ۋۇجۇدقا كەلگەن نەرسە زەيدناخۇنمۇ يا مېن دېگەندىكى بۇ نېمە ئۈچۈن بولدى؟ بۇ تەسەۋۋۇرچۇ ئۈچۈن بولغان بولدى. بۇ ئەمراخۇن ئەمەس، زەيدناخۇن دەيدىغان گەپ. ئەزەيدۇ قائىمۇن نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ياق، ئەمرۇ دەيدىغان گەپ. شۇ ئەمر قوپتى. چۈنكى قىيامنىڭ ئۆزى بولۇپ بولدى. لېكىن زەيد بولدىمۇ، ئەمراخۇن بولدىمۇ بىلمەيدۇ. ۋە شۇنىڭدەك ئەمرەن ئەرەبتە دېگەن گەپ. ئايا ئەمرنى تونۇدۇڭمۇ؟ پەقەت ئەمرنى، ئەمر دېگەن نېمە؟ ئانىڭ بېشىغا چىقتى. بېشىغا چىققان ۋاقتىدا مۇتەنىڭ ئۆزى تەخسىس پايدا بېرىدۇ. تەخسىس پايدا بېرىدۇ دېگەندىن كېيىن بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە تەخسىس پايدا بەرگەندىن كېيىن، يەنى ئا يەردە تونۇغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئادەم بىلىپ بولىدۇ. بىلىپ بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەمرەن بېشىغا چىقىدىغان گەپ. ئاندىن كېيىن ئەمرنى تونۇدۇڭما دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمرنى تونۇدۇڭما دېگەندىن كېيىن تونۇغان كىشىنىڭكى ئۆزىنى زات سەن دەپ بىر ئادەمنىڭكى ئىكەنلىكىنى بىلىدىغان مەن بىلدىم. سەن ئۇنى بىلىسەن. لېكىن ئەمرنىمۇ ياكى ئۇنىمۇ ئۇنى بىلمەيسەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمرەن دەپ ئەرەب تىلىنىڭ بېشىغا ئەچىقىپ، بۇ يەردە تەخسىس قىلغاندىكىن، ئۇ چاغدا تەستىقنىڭ ئۆزى ئاللىماقاچان بولۇپ بولدى. بۇ نېمە ئۈچۈن كەلدى؟ بۇ يەردە تەسەۋۋۇر ئۈچۈن بولدى. تەسەۋۋۇر ئۈچۈن بولغاندىكىن بۇ يەردە گويا نېمە بولدى ئۇ چاغدا؟ پېئىلنىڭكى، ئەمرەننىڭكى ئۈستىگە مانا سابىت بولغانلىقى گويا نېمە بولغانىدى؟ ئانىڭ ئۈچۈن يۈكلەندى دېگەنلىك ئۈچۈن بولدى. بۇ تەسەۋۋۇر ئۈچۈن بولغان بولدى. تەسەۋۋۇر ئۈچۈن بولغان بۇ سەتچۇ بولمىغان بولدى دەيدۇ. ئەمدى مەسئۇلۇن ئەنھۇ بىھا. ئەمدى سورالغان نەرسە شۇ ھەمزە بىلەن. ما ھەمزىنىڭكى بەك مۇھىم يەر بۇ. ھەمزىنىڭكى، ھەمزىدىن سورىغان يەرسە، مەسىلەن، ئانىدا ئەزەيدۇن قامە ياكى ئەمرەن زەرەپتە دەپتۇ. دېگەندىكى بۇ ھەمزە سورىغان نەرسە نېمە؟ بىز تەستىق دېدۇق، يەنە بىز تەسەۋۋۇر دېدۇق دېسە، ما يەردە دەيدۇ. سورالغان نەرسە شۇ ھەمزە بىلەن سورالغان نەرسە، ئۇ سورالغان نەرسە ئانداق بىر نېمەسىگە ياندىشىدۇ، ئۇ نەرسە ھەمزىگە. ھەمزىدىن كېيىنكى كەلگەن نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىمىز؟ سورايمىز. سورىغان نەرسە شۇ. مەسىلەن، پېئىلغا ئوخشىغان ئەزەرەپتە زەيدەندە. ئايا زەيدنى ئۇردۇڭمۇ؟ دەپتۇ. بۇ يەردە سورىغان نەرسە نېمە؟ زەيدنى ئۇردۇڭمۇ دېگەن يەردە ئۇرۇش دېگەن قىلىقنى سەن قىلدىڭمۇ؟ دېگەنچۇ گەپ بولدى. ئۇرۇشنى سورايدۇ. بۇ يەردە يا نېمىنى؟ ئەمر زەيداخۇن ئۇنى سورىچۇ سورىمايدۇ. ۋە پائىلدۇر ئەئەنتە زەرەپتەدە. ئايا سەن ئۇردۇڭمۇ دېگەن يەرنىڭ ئۆزىدە ھەمزىگە يېقىن بولغان نەرسە نېمە؟ ئەنتە. زەرەپتەنىڭكى نېمە ئۇ؟ زېمىر مۇتتەسىل. ما نېمە؟ زېمىر مۇنپەسىل پائىل. ئۇنداق بولغاندىكىن پائىلنىڭ ئۆزى زېمىرنىڭكى، ھەمزىنىڭ يېنىدا كەلگەندىكىن پەقەت سەن ئۇردۇڭمۇ دېگەن، يەنى ئۇرغان كىشىنى زادى مەن بىلىمەن. شۇنداقمۇ؟ ئۇرغان كىشىنى مەن بىلىمەن. لېكىن سېنىڭ ئىكەنلىكىڭنى بىلمەيمەن. مەن بىر سوراپ باقاي. سەن ئۇردۇڭمۇ دەپ ھەمزىدىن كېيىن كەلگەن ئەنتىدىن نېمە قىلغان بولىدۇ؟ سورىغانچۇ بولىدۇ دەيدۇ. ۋە مەپئۇلغا ئوخشاشتۇر. نېمە؟ ئەزەيدەن زەرەپتىدە. مانا ئايا زەيدنى ئۇردۇڭمۇ دېگەن گەپ. يەنى زەيدنىڭكى زادى ئۇرۇپ بولغانلىقىنى بىلىدۇ بۇ ئادەم. ئەمدى بۇ يەردە ئەمدى ئۇرۇپ بولغاننى بىلگەندىن كېيىن، بۇ يەردە دېمەكچى بولغىنى، ئۇرۇلغان ئادەمنىڭكى ئۆزى پەقەت زەيد بۇ. دەپ، ھەمزىگە يېقىن بولغان زەيدەن دېگەن نېمە بولدى بۇ يەردە؟ مەپئۇل بولدى. بۇنىڭدىن نېمە قىلدى؟ ئاي مۇتەكەللىم، مۇخاتەبتىن بۇنىڭ ئۈچۈن سورايدۇ. مانا مۇشتاقچۇ بولىدۇ بۇ، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەردىكى تەسەۋۋۇر بىلەن تەستىقنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى مۇشۇ نىسبەتنى، مۇشۇ مەنىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئېنىقچە چۈشىنىۋېلىش كېرەك. شۇ بۇ قۇرئانى كەرىمدە ئە ياكى ھەل دەپ مۇشتاقچۇ كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز ئۇ سوئالنىڭ ئۆزى نېمىدىن سورىغانلىقىنى، يا تەستىقمۇ ياكى تەسەۋۋۇرمۇ دېگەنلىدەك مۇشتاق مەنىنى بىلىشىمىزچۇ كېرەك. بۇ ھەتتاكى مۇشۇ نەھۋىي ئىلمىنىڭكى ئۆزىدە بۇچۇ بار. بۇ يەردە ئانى ئىشلەتسەك توغرا بولمايدۇ، مانى ئىشلىتىمىز، ھەللانى، بەسىت يەرگە ئىشلىتىمىز، ئەنىچۇ ئا يەرگە ئىشلىتىمىز دەيدىغان ئاشتاقچۇ گەپچۇ بار. ھۇينا ھەل ئىككىنچى ئەمدى. ئەنىكى نەگە ئىشلىتىپ، قانداق ئىشلىتىپ تۈگىدى. ئەمدى ھەمزە، ئىستىپھامنىڭ ھەرپلىرىنىڭ ئىككىنچىسى كەلدى. ئىككىنچىسى ھەلدۇر. ھەل نېمىدۇر؟ تەستىقنى تەلەپ قىلىش ئۈچۈندۇر، بەس، خالاس. ئەمدى ئەنى ئىككى خىل نەرسىگە ئىشلىتىلگەن. بىرسى تەستىق، يەنە بىرسى تەسەۋۋۇر. ما ھەل دېگەن پەقەت تەستىق ئۈچۈنلا ئىشلىتىلگەن. بۇنى ئوقۇپ ئېلىش كېرەك. مەسىلەن، ھەل قامە زەيدۇن. ئايا زەيد تۇردىمۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە قامىنى بىلىدۇ ئادەم، زەيدنى بىلىدۇ. لېكىن قىيامنىكى زەيدنىكى ئۆزىگە يۈك، يەنى ئارتىلغانلىقىنى ئۆزىنى قىيام دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ۋۇجۇد چىقتىمۇ، چىقمىدىمۇ دېگەننى سوراش بولىدۇ. يەنى تۇردىمۇ زەيد دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ زەيدنىكى تۇرغانلىقىنى رەسمىي بولدىمۇ؟ زەيد ئۆزى قوپتىمۇ دەيدۇ، شۇ چاغدا جاۋاب نېمە بولىدۇ؟ ھەئە ياكى ياق. شۇ بولىدىغان گەپ. مانا، ھەل قامە زەيدۇن، ۋەل ئەمرۇ قائىدۇن. ئايا ئەمر ئۆرتۈغۇچىدۇر دەيدىغان نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە تەستىقتا سورىدىكى، نىسبەتنىكى رەسمىي قائىدە دېگەن نىسبەتنىكى ئەمرىئاخۇن بولدىمۇ بولمىدى. بۇنىڭدىن مەقسەت ھېچقانداق ۋاقىتتا ئەمرىئاخۇن ياكى ھېلىقى قائىدىنى تەسەۋۋۇر قىلىش ئەمەس. شۇ تەسەۋۋۇر قىلىش ئەمەس، بۇنىڭدىن كېيىن ئەمرىئاخۇننىڭ ئۈستىگە چۈشتىمۇ؟ يەنى ئەمرىئاخۇن ئولتۇرۇش دېگەن گەپنى ۋۇجۇدقا ئەچىقتىمۇ، ئەچىقمىدىمۇ؟ دېگەن نېمە دەيمىز ئۇ چاغدا جاۋابتا؟ لا ياكى نەئەم. ياق دەيمىز، نېمە قىلمىدى؟ ئولتۇرمىدى. ھە دېسە، ئولتۇردى دەيمىز. بۇچۇ بولىدۇ. ۋە شۇ جەھەتتىن، مانا شۇ جەھەتتىكى، يەنى ھەلنىڭكى ئىشلىتىدىغان جايى نېمە ئۈچۈن؟ تەستىق ئۈچۈن دېگەنلىك جەھەتتىن مۇمتەنى بولدى، ئىشلىتىلمىدى. ھەل زەيدۇن قامە ئەم ئەمرۇن دېگەن گەپ نېمە؟ مۇمتەنى. مانا ھەلنى نېمە ئۈچۈن ئىشلىتىپتۇق؟ پەقەت تەستىق ئۈچۈن. يەنى تەستىق ئۈچۈنكى، مۇبتىدا خەبەرنىڭ ئىككىسىدىكى ئوتتۇرىغا چىققان نىسبەتنىڭكى ئاش مۇبتىداغا سابىت بولۇش بولماسلىق. ئۇ چاغ مۇبتىدا بىلەن ئىشىمىز يوق، تەسەۋۋۇر. ئۇ، ئۇنى ئويلاپ، ئۇنى بولامدۇ دېمە ئەمەس. بۇنىڭ ئۈچۈنچۇ ئىشلىتىپ. ئىشلەتكەندىن كېيىن، ئەمما ما يەردە دەيدۇ مۇسەننىپ، ھەل زەيدۇن قامە ئەم ئەمرۇن دېگەن گەپ مۇمتەنى. دۇرۇس ئەمەس ئۇ دەيدۇ. بىزغۇ ئەم دۇرۇس دەۋېرىمىز، ئەمما بۇ بالاغەت ئۆلىمالىرى بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ ما يەردە بۇ گەپ نېمە دېگەن گەپ؟ ئايا زەيد تۇردىمۇ ياكى ئەمرمۇ دېسە بىز نە تاقىشىپ قاپتۇ دەيمىز. لېكىن ھەلنىكى ئەسلى ئىشلىتىدىغان يېرى تەستىق بولغاندىكىن، بۇ يەردە ئايا زەيد ئۆرە تۇردىمۇ ياكى ئەمرىئاخۇنمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ ئۆرە تۇرغان نىسبەتنىكى ئۆزى بولۇپ بولدى. لېكىن كىمدە بولدى؟ كىم ئەمرىئاخۇندىن ۋۇجۇد چىقتىمۇ ياكى ئۇنىڭ ئۈچۈن، بۇنىڭ ئۈچۈن بىلگىلى بولمايدۇ بىلدۈرۈپ قالدى. بۇ سوئال شۇنى بىلدۈرۈپ قالدى. بولغاندىكىن ھەلنىڭ ئىشى نېمىتى؟ پەقەت تەستىق ئۈچۈنتى. نېمە دېسە بولاتتى؟ ھەل زەيدۇ قامە دېسە بولاتتى. ئۇنى ئاپىرىپ ئەمرۇن دېگەندىكىن، بۇ يەر نىسبەتنى سورىماي بۇ. نېمە، مۇسنەد ئىلەيھى بولغان، ئەمرادۇن، زەيدنى ئاخۇن سوراپ قالغان گەپ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ قائىمۇننىكى، بۇ يەردە قائىمۇننىڭ زەيدنىكى ئىچىدە ئىكەننى مەن بىلىپ بولىمەن، ئۇ تەستىق بولدۇم دېگەن گەپ بولدى. تەستىق بولدۇم دېگەنكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، تەستىق بولدۇم دېگەن گەپ. تەستىق بولغاندىكىن، ئەمما بۇ قىيامنى بەرپا قىلىپ ۋۇجۇدقا چىققان كىشى زەيدمۇ ياكى ئەمرا، بۇنى ئۇقمىدىم دېگەن گەپ بولدى. ئۇقمىدىم دېگەندىكىن، بۇ مەنىسى شۇ. لېكىن ھەل نېمىتى؟ سىز ئانى تەستىقلىشى بىلىپ بولدىڭىز. چۈنكى بۇ گېپىڭىز ھەل كەلگەنلىكى ئۈچۈن ئۇنى شۇ بىلدۈرىدۇ دەيمىز. ئۇنداق بولغاندا بۇ گەپلەر ئۇ گەپنىڭ زىت، ئارىلىقى نېمە؟ زىت. شۇ جەھەتتە بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئىشلىتىلمەيدۇ. لېكىن ۋە سەت بولدى. ھەل زەيدەن زەرەبتە دېگەن گەپ نېمە ئۇ؟ سەت. بۇلغا ئۆلىمالارنىڭ نەزىرىدە بۇ نېمە ئۇ؟ سەت گەپ بۇ. دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا سەت دېسە، ھەل زەيدەن زەرەب دېگەن ئايا زەيدنى ئۇردۇڭمۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. نېمىشقا بۇ سەت بولىدۇ؟ چۈنكى تەقدىم. بۇ يەردە ئەمدى زەيدەن زەرەبتە دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدەن دېگەن مەپئۇل، زەرەبتە پېئىل پائىل. زەيدەن دېگەن مەپئۇل، زەرەب پېئىل پائىل بولغاندىن كېيىن مەپئۇل قانداق بولىدۇ ئەسلىدە؟ مەپئۇل دېگەن پېئىلدىن كېيىن بولىدۇ. ھەل زەرەبتە زەيدەن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە زەرەبتىنىڭكى بېشىغا زەيدنى ئەچىقتى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يەردە ئۇرۇشنىڭكى ئۆزىنى مەن تەستىق بىلىپ بولدۇم دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاپىرىپ ھەلنى ئىشلەتسە، يەنى بولۇپ بولغان نەرسىنى بولۇپ بولدۇم دېگەن گەپ بولىدۇ. بۇ پەقەت زەيدلا ئۇرۇلىمۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇرۇش بولۇپ بولغان، بولغان بولدى. ئاندىن كېيىن بۇ زەيدنى ئۇرغان ئادەم پەقەت زەيدمىكەن دېگەن گەپ بولدى. لېكىن بۇ تەسەۋۋۇرچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ھەلنىڭكى ئۆزى تەستىق ئۈچۈن ئىشلىتىلگەن بولغاندىكىن، بۇ گەپنىڭ ئۆزىدىن ئاللىماقچە تەستىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى تەستىقنى سورىغاندىكىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە بولۇپ بولغاندىكىن بۇ يەر تەسەۋۋۇر سوراش كېرەك. تەسەۋۋۇر سوراش كېرەك بولغاندا ئىشلىتىش كېرەك. لېكىن ھەلنىڭكى ئۆزىدىكى ئورنى نېمە قىلمىدى، يەردە ئىشلىتىلمىدى دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، تەقدىم. مانا زەيدنىڭكى زەربتىنىڭ بېشىغا ئەچىقىش. مەن تەلەپ قىلىدۇ بۇ تەستىقنىڭكى ھاسىل بولۇشىنى پېئىلنىڭ ئۆزى بىلەن. نېمە دېگەن گەپ؟ زەيدنىڭكى زەرەبنىڭكى بېشىغا ئەچىقىشى. ھە، بۇ ئادەم ئۇرغانلىقىنىڭ ئۆزى جەزمەن بولۇپ بولغانلىقىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى ئىشلىتىپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمەس، ھەل زەيدەن زەرەبتۇ بۇنداق سەتچۇ ئەمەس. ئەمما ھەل زەيدەن زەرەبتە دېگەن نېمە؟ سەت دەيدۇ. نېمىشقا؟ ھەل زەيدەن زەرەبتەھۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدەن دېگەن ئىشتىغال ئامىل ئەل مەمۇل. زەرەبتۇھۇ دېگەن، زەرەبتەھۇ دېگەن گەپ، بۇ ئۆزىنىڭكى مەپئۇل بولغان، نېمىنى؟ ھۇ بىلەنچۇ مەشغۇل. مەشغۇل بولغاندىكىن زەيدتىن زەبەر ئوقۇتقان ئامىلچۇ يوق. ئۇ چاغدا بۇ يەردە نېمە قىلغىلى بولمايدۇ؟ زەيدنىڭكى ئۆزى زەرەبتۇ، زەرەبتەھۇ دېگەندىن مەن ئىلگىرى دېگىلى بولمايدۇ. چۈنكى زەرەبتۇنىڭكى ئىلگىرى دېيىش ئۈچۈن زەرەبتەنىڭكى، زەرەبتەھۇنىڭكى ئەمرەن نېمە بولۇشى كېرەك بۇ يەردە؟ زەيدەن مەپئۇل بولۇشى كېرەك. بۇ ما زەيدەن ما زەرەبتەھۇنىڭكى مەپئۇل ئەمەس. بۇ مەپئۇل قاۋۇ زەيدەننىڭكى مەپئۇلى زەرەبتەھۇ تەپسىر قىلىپ بەرگەن، ئۇنىڭ ئالدى چۈشۈپ كەتكەن بىر نېمە بار؟ ئۇ يەردە بىر پېئىل بار. ئۇ نېمە؟ ھەل زەرەبتە زەيدەن زەرەبتەھۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇ نېمە ئەمەس، بۇ سەتچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ھەلنىڭ ئۆزى تەستىق سورايدۇ. ھەلنىڭ ئۆزى سورىغاندىن كېيىن، ھەلگە يېقىن كەلگەن نەرسىنى ئۆزى تەلەپ قىلغاندىن كېيىن ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ ئايا ئۇردۇڭمۇ زەيدنى، ئۇردۇڭمۇ زەيد دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇردۇڭمۇ زەيد دېگەندىن كېيىن زەيدنىڭكى ئۇرۇش دېگەن قىلىقنىڭكى ئۆزى مەن ئۇنى ئۇقالمىدىم. رەسمىي زەيدكە ۋۇجۇدقا ئەچىقتىڭمۇ سەن بۇ تەستىق قىلىش سورايمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ توغرا. ئەمما ھەل زەيدەن زەرەبتۇ دېگەن ۋاقتىمىزدا، زەيدنىڭكى ئۆزى زەرەبتىن بېشىغا كېلىپ قالدى. بۇ نېمىنى تەخسە پايدا بېرىدۇ؟ تەخسە پايدا بەرگەن ئۇ ئاللىماقاچان بوپ بولدى، تەستىق قىلىپ بولدۇم دېگەن گەپ. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ. نېمىشقا؟ مۇپەسسەرنىڭكى تەقدىرىنى، تەقدىر قىلىش دۇرۇس بولغانلىق جەھەتتىن زەيدىنىڭ ئالدىدا. زەيدەننىڭ ئالدىدا. يەنى ھەل زەيدەن زەرەبتۇنىڭ ئالدىدا مۇپەسسەر بار. مۇپەسسىر قاۋۇ زەيدەندىن كېيىن كەلگەن زەرەبتۇھۇ. مانا زەيدەننىڭكى ئالدىدا بىر مۇپەسسەر، تەپسىر قىلىنغان، بايان قىلىپ بەرگەن بىر پېئىل باركى، ئۇ نېمە؟ زەرەبتە. ئۇنى تەقدىر قىلىش دۇرۇس. ئۇنداق بولغاندا بۇ يەردە نېمە؟ ئۇ تەستىق، تەستىق سورىغان بولغاندىكىن بۇ نېمە؟ سەت ئەمەس، بۇ دۇرۇس. ئەمما ھەل زەيدەن زەرەبتەھۇ دېگەن گەپنى ھەل زەيدەن، مانا زەرەبتە دەپ، ئۇنىڭكى مەپئۇل كەلمەي، ھەل زەيدەن زەرەبتە، ئۇنى ئىلگىرى كەلىشى ئۆزى سەت بولغانلىقى سەۋەبچۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. دەيدۇ. دەيدۇ ئىمام سەققاكىنىڭ، ما يەنى ماكى ۋە تۇخەسسىس مۇزارىتىل ئىستىقبال. فەلا يەسۇ ھەل تەزىر بولسا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.